شەرقىي تۈركىستاندا ئاتالمىش كەسپىي تەربىيەلەش مەركەزلىرى ئۇيغۇر يازغۇچى ۋە ئەدىبلەرنى نىشانغا ئالماقتا. ئەڭ يېڭى ئۇچۇرلارغا ئاساسلانغاندا، ئۇيغۇر ئەدەبىياتىدىكى يارقىن نەمۇنىلەردىن بىرى بولغان يازغۇچى ئەبەيدۇللا ئىبراھىم خىتاي ساقچىلىرى تەرىپىدىن تۇتقۇن قىلىنىپ، تۈرمىگە تاشلانغان. ئەبەيدۇللا ئىبراھىمنىڭ ئۈرۈمچىدىكى بىر لاگېرغا قامالغانلىقى، لېكىن ئېنىق ئورنىنىڭ نامەلۇم ئىكەنلىكى بىلدۈرۈلدى. شەرقىي تۈركىستان مەجلىسى رەئىسى سېتىم تۈرك باشچىلىقىدىكى بىر ھەيئەت ھىندونېزىيەدە زىيارەتتە بولماقتا. سېتىم تۈرك ھىندونېزىيەدىكى ئەڭ چوڭ ئىسلام جامائەتلىرىدىن بىرى بولغان ئۆلىما ۋە ياش زىيالىيلار كېڭىشىنىڭ رەئىسى زەيتۇن رەسمان ۋە باش كاتىپى باشتار ناسىر بىلەن كۆرۈشۈپ، شەرقىي تۈركىستان مەسىلىسىنى كونكرېت شەكىلدە تونۇشتۇردى. ئۆتكەن يىلى 12-ئايدا ھىندونېزىيەدە 1 مىليون كىشى كوچىغا چىقىپ نامايىش ئۆتكۈزۈپ، خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى ئىرقىي قىرغىنچىلىقىنى ئەيىبلىگەنىدى. شۇنىڭ بىلەن بىرگە، 10-يانۋار بېنگالدىكى مۇسۇلمانلار شەرقىي تۈركىستاندىكى خىتاي زۇلۇمىغا قارشى نامايىش ئۆتكۈزدى. تەنھەرىكەت كىيىملىرى ئىشلەپچىقىرىدىغان ئامېرىكا باجىر تەنتەربىيە كىيىملىرى شىركىتى شەرقىي تۈركىستاندىكى تەيدا شىركىتىنىڭ زاۋۇتلىرىدا لاگېرغا قامالغان ئۇيغۇرلارنى ئىشلەتكەنلىكى سەۋەبلىك، بۇ شىركەتنىڭ ماللىرىنى سېتىۋالماسلىق قارارى چىقاردى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ باياناتچىسى لۇ كاڭ ئامېرىكا شىركىتىنىڭ قارارىنى ئەپسۇسلىنارلىق بىر ئەھۋال دەپ باھالىدى. ئۇ يەنە خىتاينىڭ تۈرمىلەردىكى مەھبۇسلارنى مەجبۇرىي ئەمگەككە سېلىشتىن قول ئۈزگىلى ئۇزۇن بولغانلىقىنى ئېيتتى. ياپونىيە دۆلەت بىخەتەرلىك كومىتېتى ۋە ئىچكى كابىنېتى F-35 سېتىۋېلىش پىلانىدا بۇنىڭدىن بۇرۇن ماقۇللانغان 42 دانە F-35كە يەنە 105 دانە قوشۇپ ئېلىش قارارىنى تەستىقلىدى. بۇنىڭ بىلەن ياپونىيە جەمئىي 147 دانە F-35 ئۇرۇش ئايروپىلانىنى زاكاز قىلىپ، F-35نىڭ ئەڭ چوڭ خەلقئارا مۇشتەرىسى بولدى ۋە بىر قېتىمدا ئەڭ كۆپ زاكاز قىلغان دۆلەتكە ئايلاندى. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى پومپېئونىڭ ئامېرىكىنىڭ سۈرىيەدىن ئەسكەر چېكىندۈرۈش ھەققىدە قىلغان سۆزى دىققەت تارتتى. پومپېئو، دونالد ترامپ سۈرىيەدە يېڭىدىن ھەربىي ساھەدە تەسىر شەكىللەندۈرۈشنى ئويلاشماقتا. بۇنىڭغا كېرەك قالماسلىقىنى ئۈمىد قىلىمەن. دۆلەت خەۋپسىزلىك مەسلىھەتچىسى جون بولتوننىڭ تۈركىيە زىيارىتىدىن بۇرۇن ترامپ تىۋىتتېر ھېسابىدا سۈرىيەدىن بەلگىلىك بىر سۈرئەتتە ئايرىلىدىغانلىقىنى بىلدۈرگەنىدى.